پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى دىلمۇرات ئاۋۇتنىڭ دۆلەت تىلىنى كۆزگە ئىلماسلىق بىلەن ئەيىبلىنىپ كېسىۋېتىلگەنلىكى ئاشكارىلاندى. ئىگىلىنىشىچە، 65 ياشلىق دىلمۇرات 2018-يىلى تۇتقۇن قىلىنغانغا قەدەر مەكتەپنىڭ سىياسىي مائارىپ ۋە فىلولوگىيە ئىنستىتۇتلىرىدا رەھبەرلىك ۋەزىپىسىنىمۇ ئۆتىگەنىكەن. ئىلى پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىدا ئۇيغۇر تىلىدا دەرس ئۆتۈش ئەمەلدىن قالدۇرۇلغاندىن كېيىن، دىلمۇرات ئاۋۇت ئوقۇغۇچىلىرىنىڭ دەرس ئۆزەللەشتۈرۈشىدە قىينىلىۋاتقانلىقىنى كۆرۈپ، زۆرۈر تېپىلغاندا دەرسلەرنى ئۇيغۇرچىمۇ چۈشەندۈرگەن. گېرمانىيەنىڭ نۇربېرگ شەھىرىدە ئۆتكۈزۈلگەن ئەنئەنىۋى تىنچلىق داستىخىنى پائالىيىتىدە مىڭلىغان كىشى بىر يەرگە جەم بولدى. ھەر خىل تەشكىلاتلار ۋە شەخسلەردىن بولۇپ، كىشىلىك ھوقۇق كوچىسى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى 350تىن ئارتۇق ئۈستەلگە جەم بولدى. پائالىيەتتە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلار ئۇچراۋاتقان زۇلۇملارنى دۇنياغا جاكارلىغان سايراگۈل ساۋۇتبايغا خەلقئارا كىشىلىك ھوقۇق مۇكاپاتى بېرىلدى. سايراگۈل ساۋۇتباي بۇ مۇكاپاتنى نۇربېرگ شەھىرىنىڭ باشلىقى ماركۇس كونتېگېندىن تاپشۇرۇپ ئالدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىلىش لاگېرلىرىنىڭ ھايات شاھىتلىرىدىن بىرى بولغان سايراگۈل ساۋۇتباي يىللاردىن بۇيان ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمانلار ئۇچراۋاتقان زۇلۇملارنى پاش قىلىپ كەلدى. فىنلاندىيە پىرېزىدېنتى سائۇلى نىنىستو شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇشنى ئىلتىماس قىلغانلىقىنى ئېلان قىلدى. نىنىستو فىنلاندىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇشىغا مۇناسىۋەتلىك مەسىلىلەر ھەققىدە تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغان بىلەن كۆرۈشۈشكە تەييار ئىكەنلىكىنى ئېيتتى. ئەردوغان فىنلاندىيە ۋە شىۋېتسىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇش مۇساپىسىگە قارىتا، ئەپسۇسكى، سكاندىناۋىيە دۆلەتلىرى تېررورلۇق تەشكىلاتلىرىنىڭ مېھمانخانىسىغا ئوخشايدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا بىزنىڭ ئاكتىپ پوزىتسىيەدە بولۇشىمىز مۇمكىن ئەمەس، دېگەن ئىدى. نيۇ يوركنىڭ بۇففالودىكى بىر تاللا بازىرىدا يۈز بەرگەن قوراللىق ھۇجۇمدا 10 كىشىنىڭ قازا قىلغانلىقى، ئۈچ كىشىنىڭ يارىلانغانلىقى ئېلان قىلىندى. ھۇجۇم قىلغۇچىنىڭ پايتون كەندروم ئىسىملىك 18 ياشلىق ئاق تەنلىك ئەر ئىكەنلىكى ئېنىقلاندى. ئالاقىدار تارماقلار شەھەر سىرتىدىن كەلگەن ھۇجۇم قىلغۇچى نىشان قىلغان 13 كىشىنىڭ 11ىنىڭ قارا تەنلىك ئىكەنلىكىنى ئېيتتى. مەلۇم بولۇشىچە، جىنايەت گۇماندارى ئىرقچىلىق مۇددىئاسى بىلەن قىلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان ھۇجۇمنى ئىجتىمائىي ئالاقە سۇپىسى تىۋىشتا نەق مەيدان تارقاتقان. ستارلىنك ئىنتېرنېت سۈنئىي ھەمراھ تورىنىڭ بىر قىسمى بولغان 53 سۈنئىي ھەمراھ ئامېرىكا ئالەم كېمىسى ۋە راكېتا ئىشلەپچىقارغۇچىسى سپەيس ئېكسكە تەۋە راكېتا ئارقىلىق ئامېرىكىنىڭ كالىفورنىيەدىن ئالەم بوشلۇقىغا قويۇپ بېرىلدى. سومالىدىكى پىرېزىدېنت سايلىمى ئىككىنچى باسقۇچقا قەدەم قويدى، چۈنكى ھېچقايسى نامزات ئۈچتىن ئىككى قىسىم بېلەتكە ئېرىشەلمىدى. گېرمانىيە باش شتابى باشلىقى گېنېرال ئېبخار زورن ئارمىيەنىڭ قورال-ياراغلىرىنىڭ ناھايىتى ئاز ئىكەنلىكىنى، ئۇلارنىڭ ئوق-دورا ئىسكىلاتىنى تولۇقلاش ئۈچۈن 20 مىليارد ياۋروغا ئېھتىياجلىق ئىكەنلىكىنى بايان قىلدى. زورننىڭ ئېيتىشىچە، ئىلگىرى ئوق-دورا ۋە زاپچاسلارنىڭ تېجەش ئارقىلىق باشقا تۈرلەرگە مەبلەغ سېلىنغان.